ئاياللاردىن. مۇشۇ مەيدانغا يىغىلغان بارلىق قېرىنداشلىرىمغا ئاللاھتىن كاتتا ئەجىرلەرنى تىلەيمەن. مەن ئاۋۋال سۆزۈمنى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا، جۈملىدىن مۇشۇ تۈركىيەدە بىزنىڭ ھەر تۈرلۈك سىياسىي ھەرىكەتلىرىمىزگە، پائالىيەتلىرىمىزگە ناھايىتى ئاكتىپلىق بىلەن ئۆزىنىڭ ۋاقتىنى، زېھنىنى چىقىرىۋاتقان، ئۆزىنىڭ شۇ پىداكارلىقىنى كۆرسىتىۋاتقان چوڭلىرىمىزغا، ئۇستازلىرىمىزغا، ئاكتىۋىست قېرىنداشلىرىمغا، پۈتۈن مۇشۇ ئايال قېرىنداشلىرىمغا ۋاكالىتەن سىلەرگە چىن كۆڭلىمىزدىن رەھمىتىمىزنى بىلدۈرىمىز. شۇنداقلا مۇشۇ مەيدانغا يىغىلغان بارلىق ئەر قېرىنداشلىرىمغا ئاللاھتىن كاتتا ئەجىر تىلەيمەن. ئامىن. بۈگۈن شۇنداق بىر دېگۈم كېلىۋاتىدۇ مۇشۇ پۇرسەتتە. بىز داۋاملىق مۇشۇنداق نامايىش مەيدانىغا چىققان ۋاقىتلىرىمىزدا، ئەزىز قېرىنداشلىرىم، مۇشۇ ماشىنىدىن چۈشسەك، بىزنىڭ كۆزىمىز بىرىنچى بولۇپ مۇشۇ ئەرلەر بار تەرەپكە قارايدۇ. بۈگۈن مۇشۇ مەيدانغا قانچىلىك بىزنىڭ ئەر قېرىنداشلىرىمىز چىققاندۇ؟ شۇنچىلىك كۆزلىرىمىز مىللىتىمىزنىڭ ئەركەكلىرىنى ئىزدەيدۇ، قېرىنداشلار. بۇ مېنىڭ ئاۋازىم ئەمەس، مۇشۇ پۈتكۈل ئايال قېرىنداشلارنىڭ ئاۋازى. شۇنداق ئەمەسمۇ، قېرىنداشلار؟ بىزنىڭ نامايىش مەيدانلىرىمىز مەيلى تۈركىيەدە بولسۇن ۋە ياكى دۇنيانىڭ ھەر قانداق يېرىدە بولسۇن، سىلەر مىللىتىمىزنىڭ ئەركەكلىرىسىز. ئۆزىنىڭكى سۈرىنى، ھەيۋىتىنى نامايان قىلالمايدۇ. شۇڭا مەن ئەركەك قېرىنداشلىرىمنىڭكى مۇشۇنداق نامايىش پائالىيەتلەرگە ناھايىتى ئاكتىپلىق بىلەن چىقىشىنى پۈتۈن مىللىتىمنىڭ ئاياللىرىغا ۋاكالىتەن سورايمەن. بىزنىڭ مىللىتىمىزدە مانا مۇشۇنداق جەسۇر، قاراڭلار ماۋۇ ئانىلىرىمىزغا، قاراڭلار ماۋۇ ئاياللىرىمىزغا، قوللىرىدىكى بالىلارغا قاراڭلار. بىزنى مۇشۇ يەرگە ئەپ چىققىنى نېمە قېرىنداشلار؟ بىزنى مۇشۇ يەرگە ئەپ چىققان ئىمان، ۋىجدان، ئىنسانلىق قېرىنداشلار. بىز بۇ قەدەر ئېسىل بىر مىللەتنىڭ ئەۋلادلىرى، تارىخىمىزنى ئۇنتۇپ قالمايلى. تارىخىمىزنى ھەرگىز ئۇنتۇپ قالمايلى قېرىنداشلار. بىزنىڭ ئاتا-بوۋىلىرىمىز بۇ خىتاي، بۇ قورقۇنچاق خىتاي، بۇ ئىپلاس خىتاي بىزنىڭ تارىخىمىزغا بۇ يېقىنقى يىللاردىن بېرى پەيدا بولۇپ قالغان ئەمەس. نەچچە مىڭ يىللىق بىزنىڭ دۈشمىنىمىز. بۇنىڭ بىلەن بىزنىڭ ئوتتۇرىمىزدا زىددىيىتىمىز بار. ھەم تۈگىمەيدۇ ئىنشائاللا. ۋەتەندىن شۇ خىتاينى تۈگەتمىگۈچە بىز بۇنىڭغا قارشى بۇ مەيدانلاردىن ھەرگىز قەدىمىمىزنى نېرى قىلالمايمىز. بىز ئەنە شۇنداق قەھرىمان، ئەنە شۇنداق پىداكار ئەجدادلارنىڭ ئەۋلادلىرى بىز. بىز ئەنە شۇنداق ئېسىل ئۇيغۇر مىللىتى. بىزنىڭكى ۋەتەننى قۇتقۇزۇشتىن ئىبارەت مۇشۇ روھىمىز بولىدىكەن، ۋەتىنىدىن ۋاز كەچمىگەنلەر چوقۇم ۋەتىنىگە ئېرىشىدۇ. بىز شۇ ئەزىز تۇپراقنىڭ ھەقىقىي ئىگىلىرى، قېرىنداشلار. بىز ھەقىقىي ئىگىلىرى. بىزدە مۇشۇنداق ئىمان، روھ بولىدىكەن، بىز چوقۇم غەلىبە قازىنىمىز ئىنشائاللا. ئاللاھنىڭكى سىناقلىرى، ئىمتىھانلىرى بىزگە چوڭ كەلدى. بۇنىڭغىمۇ چەكسىز ھەمدۇسانالار بولسۇن ئاللاھقا. بۇ بىزنىڭ ئىمتىھانىمىز. بىز بۇ ئىمتىھانلار بىلەن جاسارەتلىنىشىمىز كېرەك، تېخىمۇ ئۈمىدلىنىشىمىز كېرەك. بىز شۇ ئىمان بىلەن ياشاپ كەلدۇق. مېنىڭ مىللىتىمنىڭ ئەركەكلىرى بولسا ئۆزىگە ئۇنداق نومۇسنى تاما قىلىپ ياشاشتىن ئۆلۈمنى ئەلا كۆرىدىغان ئىمانلىق، ئېتىقادلىق ئەركەكلەر سىلەر. ئاياللىرىمىز بولسا، ئاياللىرىمىز بولسا، مېڭىڭ ئالدىم سەككە دادىسى، مېڭىڭ، ھەتتا مەن ئەرسىز قالسام مېڭىڭ دەيدىغان مۇشۇنداق پىداكار ئاياللار سىلەر. ئىنشائاللا، بىز ۋەتىنىمىزنى ھامان بىر كۈنى قولىمىزغا ئالىمىز. ئىنشائاللا. سىلەرگە بىر گەپنى دېگۈم كېلىۋاتىدۇ. مېنىڭ قىزىم 9 ياش. بىر كۈنى نەسر يېزىپتۇ ۋەتەن ھەققىدە. نەسرنىڭ ئاخىرقى مەزمۇنىغا قارىسام، ئاچ قالساممۇ مەيلى، چىرايلىق كىيىم-كېچەكلەرنى كىيمىسەممۇ مەيلى، ھەتتا مەن ئانىسىز، دادىسىز قالساممۇ مەيلى، ئەمما مەن ۋەتەنسىز قالمىسامكەن دەپ يېزىپتۇ، قېرىنداشلار. 9 ياشلىق قىز بۇ مېنىڭ قىزىم. مەن شۇ نەسرنى ئوقۇپ شۇ قەدەر ئۆزۈمنى تۇتالمىدىم. يەنە قىزىمغا ئەمدى ئانا بولغانكەنمىز، چوقۇم بالىغا يەنە غەيرەت، جاسارەت بېرىشىمىز كېرەك، چۈشەندۈردۈم. قىزىم، بۇ ۋاقىتتا ئىنشائاللا ھامان بىز ئۇيغۇر مىللىتىنىڭكى ھازىرقى ھالىتى يانار ئوخشايدۇ، قىزىم. بىزنىڭمۇ پارتلايدىغان ۋاقتىمىز كېلىدۇ، دەپ قىزىمغا بىر قاتار چۈشەندۈرگەن بولدۇم. بەلكىم مۇشۇنىڭغا ئوخشاش سوئاللارنى سىلەرنىڭ پەرزەنتلىرىڭلارمۇ سورىغان بولۇشى مۇمكىن. شۇڭا مېنىڭ بۈگۈن دەيدىغىنىم، ئىنشائاللا، بىز چوقۇم ۋەتىنىمىزنى قولىمىزغا ئالىمىز. شۇ ۋەتىنىمىزدە ئىسلامنىڭكى بايرىقىنى لەپىلدىتىمىز، ھۆرىيەتنىڭ بايراقلىرىنى لەپىلدىتىمىز. شۇ قېرىنداشلىرىمىزنى باغرىمىزغا باسىمىز. يىللارچە داۋاملاشقان بۇ ھەسرەت، بۇ ھىجران ئاخىرلىشىدۇ. قېرىنداشلىرىمىزنى باغرىمىزغا باسقان ھالدا، مانا، ئاشۇنداق ۋاقىتلىرىمىز كېلىدۇ. كېلىدۇ، ئىنشاللا. ئىنشاللا كېلىدۇ دەپ مەن ئاخىرى ئېيتايلى، قېرىنداشلار. ئاشۇنداق ۋاقىتلار كېلىدۇ. بىز قېرىنداشلىرىمىزغا ئىگە چىقامدۇق، چىقمامدۇق؟ بىز ۋەتەنگە ئىگە چىقامدۇق، چىقمامدۇق، قېرىنداشلار؟ بىز قېرىنداشلىرىمىزنى باغرىمىزغا باسامدۇق، باسمامدۇق؟ قېرىنداشلار، بۇ خىتاي بەك قورقۇنچاق، بەك قورقۇنچاق بۇ خىتاي. مەن ئۇنىۋېرسىتېتتا ئوقۇغان ۋاقتىمدا بەشلىك يول ۋەقەسى يۈز بەرگەن، بەشلىك يول ۋەقەسى. شۇ ۋاقىتتا بىزنىڭ مەكتەپتە ئۇيغۇر بالىلار ئازدى. مەكتىپىمىزدە ئوتتۇرا ئاسىيا، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن كەلگەن ئوقۇغۇچىلار بىلەن بىللە خىتايلار ئىنتايىن كۆپتى. بىزمۇ شۇ ۋاقىتتا خىتايلار بىلەن، خىتاي قىز ئوقۇغۇچىلار بىلەن بىر يەردە ئولتۇرۇۋاتاتتۇق. بەشلىك يول ۋەقەسى بولۇپ، مەكتەپنىڭ يان ئىشىكىدىن خىتايلار پۈتۈن سەنە مەكتەپ تەرەپكە قاراپ يوپۇرۇلۇپ كەلدى دېگەندە، بىزنىڭ ئوقۇتقۇچىلىرىمىز مەكتەپنىڭ چوڭ ئاشخانىسىدىن پۈتكۈل تاياق، توقماق، پىچاق، ھەممە نەرسىلەرنى ئېلىپ چىقىپ تاشلاپ بەرگەن. شۇ ۋاقىتتا بىز بىلەن بىر سەپتە ئوتتۇرا ئاسىيالىق مۇسۇلمان ئوقۇغۇچىلارنىڭ ھەممىسى بىز بىلەن بىر سەپتە تۇرغان. بىز بىلەن بىر سەپتە تۇرۇپ، خىتاي ئوقۇغۇچىلارنىڭ ھەممىسى ياتاق-ياتاقلىرىغا تىكىۋەتكەن قىز ئوغۇل. شۇ ۋاقىتتا مەكتەپنىڭ مەيدانلىرىدا ئۇنىۋېرسىتېتتىكى پۈتۈن قىز ئوقۇغۇچىلار قالغان، ئۇيغۇر ئوقۇغۇچىلار. بىزمۇ شۇلار بىلەن بىر سەپتە، بىرسى تىزىپ قويغاندەك سەپ-سەپ تۇرۇپ، قوللىرىمىزدا شۇ پىچاقلارنى، كالتەكلەرنى، شۇ ۋاقىتتا نۇرغۇن مەسىلە بىزگە قاراڭغۇ ھالەتتىمۇ، بىز خىتايغا بولغان شۇ غەزەپ نەپرىتىمىز، ئۇلارغا بويۇن ئەگمەيدىغانلىقىمىز، ئۇلارنىڭ بىزگە ئۆلتۈرگىلى كەلسە، ئۇلاردىن بىز قورقمايدىغانلىقىمىزنى ئىپادىلەش ئۈچۈن ھەممىمىز شۇنداق سەپ-سەپ بولۇپ تىزىلىپ تۇرغان. مەن شۇ ۋاقىتتىن تارتىپ بۇ خىتاينىڭ ھەقىقەتەن بىر قورقۇنچاق مىللەت ئىكەنلىكىنى مەن تونۇپ يەتكەن، قېرىنداشلار. بۇنى ھەم ھەممىمىز تونۇپ يېتەيلىك. چۈنكى بىزنىڭ ھەممىدىن كۈچلۈك ئاللاھىمىز بار. ئاللاھقا بولغان ئىمانىمىز بار، قېرىنداشلار. بىزنىڭ مانا مۇشۇنداق قېرىنداشلىق مېھرىبانلىقىمىز بار. كۈچلۈك بولغىنى بىزنىڭ روھىمىز، كۈچلۈك بولغىنى بىزنىڭ ئىمانىمىز، بۈيۈك بولغىنى بىزنىڭكى جىھادىمىز ۋەتەننى قۇتقۇزۇشتىن ئىبارەت. بۇ خىتاي كۈچلۈك ئەمەس. بىز ئۇنى ھەرگىز بۈيۈك سانىمايمىز. ھەرگىز بۈيۈك سانىمايمىز. پەقەت ھەممە ئىشلارغا ئازراق ۋاقىت كېتىدۇ، قېرىنداشلار. سەبرى قىلىش كېتىدۇ. چوقۇم بىز ۋەتىنىمىزنى قولىمىزغا ئالىمىز، مۇشۇنىڭغا ئىشەنچىمىز بار. مەن بۈگۈنكى مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، مۇشۇ ئىنى-سىڭىللىرىمدىن مەن ناھايىتى پەخىرلەندىم. ئۇيغۇر ياشلىرى گۇرۇپپىسىدىكى مۇشۇ ئىنى-سىڭىللىرىمدىن چەت ئەلدە ياشاپ، ماڭقۇرتلىشىپ كېتىۋاتقان نۇرغۇن-نۇرغۇن ياشلارنى كۆرۈۋاتىمىز. ھەققىمىزنى تاپايلى، قېرىنداشلار. ماڭقۇرتلىشىپ كېتىش دېگەن نېمە دېگەن گەپ؟ باشقىنىڭ پايدىسىغا خىزمەت قىلىش، ئۆزىنىڭ كىملىكىنى ئۇنتۇش، ئۆزىنىڭ مىللىتى تارىخىنى بىلمەسلىك. مانا بۇ ماڭقۇرتلىشىپ كېتىش بىزگە يارىشامدۇ؟ بىزدەك مەسئۇلىيەت، ئىمانىغا مەسئۇلىيەت، مەجبۇرىيەت چۈشكەن بىزدەك مىللەتكە يارىشامدۇ؟ ھەرگىز ياراشمايدۇ، قېرىنداشلار. مەن مۇشۇ ياشلىرىمىزغا ناھايىتى پەخىرلىنىمەن. ھەممەيلەن بىرلىكتە مۇشۇ ياشلىرىمىزغا بىر ئىلھام بېرەيلى، قېرىنداشلار. سىلەر مىللەتنىڭ كەلگۈسى. ھەممىڭلار ئېشىتىڭلار، قېرىنداشلار، سىلەر مىللەتنىڭ كەلگۈسى. ياشلار ئويغىنىڭلار. ياشلار ئويغاق بولغان بىر مىللەتنىڭ، ياشلىرىنىڭ قانلىرى، ۋىجدانى، ئىنسابى ئويغاق بولغان بىر مىللەت ھەرگىز خار بولمايدۇ، قېرىنداشلار. تېخىمۇ تىرىشىڭلار، ئۇكىلىرىم، سىڭىللىرىم. تېخىمۇ تىرىشىڭلار. قولىمىزدىن مۇشۇ كەلدى ھازىر ئىمكانىيىتىمىز. مۇشۇ مەيدانغا ئىمكانىيىتىم يوق. نېمىنى پەتىۋا قىلسىڭىز قىلىڭ، نېمىنى سەۋەب قىلسىڭىز قىلىڭ. چىقمىغان قېرىنداشلىرىم، دەپ قوياي، ۋاقىت كەپ قالسا، بۇنىڭدىن باشقا جىھاد مەيدانلىرىغا چىقالماسلىقىڭلار مۇمكىن. مۇشۇ مەيداننى كىچىك كۆرمەستىن، مۇشۇ مەيدانغا مەن، بىز بۇ يەرگە بىرسىدىن ياردەم سوراپ چىقمىدۇق. بىز بۇ يەرگە بىرسىگە يالۋۇرۇپ يىغلاپ بەرگىلى چىقمىدۇق. بىز ئاۋۇ خىتاينى خوش قىلمايمىز. بىز خىتاي، بىزنىڭ مۇشۇ مەيدانلارغا چىقىشىمىزدىن، مۇشۇ مەيدانلارغا چىقىپ نارازىلىق بىلدۈرۈشىمىزدىن، ئۆزىنىڭ رەزىل ئەپتى بەشىرىسىنى ئاشكارىلىشىمىزدىن، مانا مۇشۇنىڭدىن قورقىدۇ. بىز دۈشمىنىمىزنىڭ قەلبىگە قورقۇنچ سالغىلى، ئۇنى راھەتسىز قىلغىلى چىقتۇق. قېرىنداشلىرىمىزنىڭكى، ۋەتەندىكى قېرىنداشلىرىمىز ئۆزىنىڭ ئۆلۈپ كېتىشىنى بىلىپ تۇرۇپ ئاۋازىنى چىقىرىۋاتىدىغۇ. بىز نېمىشقا ھەرگىز دۇنيادىن چىقالمايمىز؟ نېمىشقا چىقالمايمىز؟ شۇ قېرىنداشلىرىمىز ۋىدېئو چىقىرىپ، «ئەي دۇنيا، مېنى قۇتقۇزۇۋال، بىزگە ياردەم قىلىڭلار» دەپ كەلگەن ئۇچۇرلار ھەممىمىزنىڭ خەۋىرى بار. شۇ قېرىنداشلىرىمىز شۇ يازغان ئۇچۇر ئارقىلىق نەچچە يىل كېسىلىپ كېتىشىنى بىلىدۇ. ئەمما قورقماي ئاۋازىنى چىقىرىۋاتىدۇ. شۇلار قىلغاننى، شۇلار ئاڭلاتقان زۇلۇمنى بىزمۇ ئاڭلىتايلى. بىزنىڭ ئىمكانىيىتىمىز بار. ھەممىڭلارغا رەھمەت قېرىنداشلار. ئاللا ھەممىڭلاردىن رازى بولسۇن. مەن ھەممىڭلارغا ئاللاھتىن كۆپ ئەجىرلەرنى تىلەيمەن.